بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون. كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون. إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص. وإذ قال موسى لقومه يا قوم لم تؤذونني وقد تعلمون أني رسول الله إليكم. فلما زاغوا أزاغ الله قلوبهم والله لا يهدي القوم الفاسقين. صدق الله العظیم. با تو گر خواهی سخن گوید خدا، قرآن بخوان تا شود روح تو با حق آشنا. قرآن بخوان عزت احمد ز قرآنش نمی گردد جدا تا بیابی معنی این نکته را. قرآن بخوان. اگر عبدی گناهگارم تو را دارم چه غم دارم.
چه غم دارم تو را دارم چه غم دارم اگر آتش برافروزی و جان مرا سوزی چه پاک اشعله نارم تو را دارم چه غم دارم همه از لطف تو هستم همه از جام تو سرمستم همه از شوق تو سرشارم تو را دارم چه غم دارم چه در صحرا چه در دریا چه در پایین چه در بالا چه در صحرا چه در دریا چه در پایین چه در بالا به هر جانب که رو آرم تو را دارم چه غم دارم به هر جانب که رو آرم تو را دارم چه غم دارم کیم من عبد شرمنده سیه رو سرافکنده که با این جرمی بسیارم تو را دارم چه غم دارم تو را دارم چه غم دارم طبیبی من حبیبی من دوای که بیمارم تو را دارم چه غم دارم تو ستار العیوب هستی تو غفار الذنوب هستی تو ستار العیوب هستی تو غفار الذنوب هستی نه باغ مرصود دارم نه نای در گلوب دارم نه بر رو آبرو دارم تو را دارم چه غم دارم خدا دارم چه غم دارم خدا دارم چه غم دارم اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وآله الأطهار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له نشهد أن محمدا عبده ورسوله ثم أما بعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته جماعة المسلمين برادران اهل اسلام موضع اعظام میکنن بعد اعظام که نماز رو که اگر به انجام رسوندیم طعام تیار کرده بودن برادران ما طعام میخوریم بعد از طعام هم به حساب رو میدارم انشاءالله اینجا بعد صحبت رو دوام میکنیم کسانی که اگر سوالی داشته باشند خطی فقط از جاتون نخیزید تا اینکه خلال نرسونید خطی بنویسید و ما میفرستیم انشاءالله استادا و سوالای شما چیکار میکنن جواب میدن برای همین حضرا اذان میکنن وقتی نماز شدن نماز را ادا میکنیم فهموها عزیزان من بعد طعام میخورید بعد این طعام با داخل مسجد میشوید صحبت سر میشن انشاءالله
Allahu Akbar, Allahu Akbar. Asyhadu an la ilaha illallah. Asyhadu anna Muhammadar Rasulullah. Asyhadu anna Muhammadar Rasulullah. Hayya 'alas salat. Hayya 'alas salat. Hayya 'alal falah. Hayya 'alal falah. Allahu Akbar, Allahu Akbar. La ilaha illallah. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمد وسيلة الفضيلة ودرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي يرزقه شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد.